की सदा करो कल्याण। सियावर रामचंद्र की जय। उमापति महादेव देव की जय। पवन सुत हनुमान हनुमान की जय। बोलो भाई सर्व संतन की जय। श्री राम जय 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 राम। श्री राम जय राम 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 जय जय बोलो बोलो राम। श्री राम जय राम जय जय राम। श्री राम जय राम जय जय राम। श्री राधा श्री राधिका कृष्ण वल्लभा कृष्ण संयुता वृंदावनेश्वरी कृष्ण प्रिया मदन मोहिनी। ओम कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणत क्लेशनाशाय गोविंदाय नमो नमः। ओम नाम संकीर्तनं यस्य सर्वपाप प्रणाशनं प्रणामो दुःख शमनस् तं नमामि हरिं परं। सर्वधर्मान् परित्यज मामेकं शरणं व्रज अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुच। भक्त भक्ति भगवंत गुरु चतुर नाम व पेख, इनके पदवंदन किए नाशे विघ्न अनेक। वंशी विभूषित करा नवनीरदा भार, पीताम्बरादरुण बिंब फलाधरोष्ठा। पूर्णेन्दु सुंदर मुखादर विंद निद्रा, कृष्णात् परम किमपि तत्त्वमहं न जाने, तत्त्वमहं न जाने, तत्त्वमहं न जाने। श्री राम जय राम जय जय राम। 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 श्री राम जय राम जय जय बोलो राम। बोलो श्री राम जय राम जय जय राम। श्री राम जय राम जय जय राम। राधे राधे श्याम राधे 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 श्याम राधे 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 राधे। जय जय श्री राधे वृंदावन बिहारी लाल की जय। श्याम सुंदर भगवान की जय। जगत गुरु श्री चंद्र भगवान की जय। राधे राधे। तेरे भक्ति सत्संग ने हमें बहुत कुछ सिखा दिया। हमारी खामोश जिंदगी में आनंद सा ला दिया। कर्जदार हैं हम अपने सतगुरु के, जिसने रब से मिलने का रास्ता बता दिया। सत्संग भक्ति कीर्तन की खुशबू, संगत का प्यार, भजनों का आनंद, श्री राम कथा की फुहार। श्री राधा के चरणों से प्रीति, श्री कृष्ण के प्रति श्रद्धा भाव, हमारे प्यारे सतगुरुदेव साईं कृष्णदास को मिलता रहे सारी संगत का आशीर्वाद, प्यार और दुलार। बोलो वृंदावन। वाह भाई, यानी कृष्णदास जी असांखे तव्हांजो आशीर्वाद प्रेम सदा सदा मिलंदो रहे, आशीष मिलंदी रहे, आशीर्वाद मिलंदी रहे। चओ हरे राम। हलो भाई, श्री रामचरित मानस बालकांड ऐं दोहो क्रमांक 114। 114. هي نند ڪشور. جيڪي موهه روپي پشاچ جي دوارا گرست آهن، پاکنڊي آهن، ڀڳوان جي چرڻون کون ناستڪ ومک آهن ۽ جيڪي ڪوڙ سچ ڪجهه به نٿا ڄاڻن. اهڙا پاپي ماڻهو ئي ان طرح چوندا ٻڌندا آهن. يعني جيڪي شري رام کي پرماتما نه سمجهندا آهن. انهن ماڻهن جي لاء جيڪي ڀڳوان رام کي پورڻ پرماتما، اهو ئي نرنڪار، اهو ئي سگن ساڪار ڀڳوان ايشور نٿا سمجهن. اهڙن ماڻهن جي لاء شو جي چون ٿا اگياني، ٻيو مورک، ٽيون انڌا، چوٿان ڀاڳهين. ان جي من روپي آئيني تي ڪائي لڳل اهي پنج، ڇهون ويڀچاري، ستون ڇلي، اٺون ڪٽل يعني ڪپٽي ۽ نائون سپني ۾ به سنتن جا جن درشن نه ڪيا آهن. اهڙن ماڻهن جا نو اوگڻ ٻڌايا آهن شو ڀڳوان. ڪهين سنهين اس اڌم نر، گرسي جي موهه پساچ. پاشنڊي هري پد بمک، جانهين جهوٺ نه ساچ. سياور رام چندر ڪي جئي. اماپتي مهاديو ڪي جئي. پون ست هنومان ڪي جئي. بولو ڀائي سرو سنتن ڪي جئي. جيڪي اگياني، مورک، انڌا، ڀاڳ هين آهن، جن جي من روپي آئيني تي وشيه روپي ڪائي لڳل پئي آ، ڄميل پئي آ، اهڙا ويڀچاري، ڇلي، ڏاڍا، ڪٽل يعني ڪپٽي آهن، جن ڪڏهن سپني ۾ به سنتن جي سماج جا درشن نه ڪيا آهن. هري رام. ۽ جن کي پنهنجي لاڀ هاني ڪجهه نظر ئي نٿو اچي، منهنجو فائدو ڪنهن ۾ آ، نقصان ڪنهن ۾ آ. اهڙا ئي ماڻهو اڌرم جي ڀاشا، ويدن جي ورڌ ڳالهيون ڪندا آهن. جنهن جو هردي روپي آئينو ميرو آ، اکين سان هيڻ آهن، اهي ويچارا سري رامچندر ڀڳوان جو روپ ڪيئن ڏسن. چئو هري رام. هلو ڀائي اسان جو توهان جو پريم ايڏو ناهي اکين سان ماڻهو ساڪشات درشن ڪري سگهي پر ڀڳوان دماغ ته ڏنو آ ٻڌي ته ڏني آ ٻڌي جي دوارا اسان ان جو وجود استتو ڪرپا تتو سمجهي ته سگهون ٿا نه. چئو هري رام. جنهن کي نرگڻ سگڻ جو ڪجهه به وويڪ ڪونهي. جيڪي انيڪ من گهڙنت ڳالهيون بڪواس ڪندا رهندا آهن، بڪيندا رهندا آهن. جيڪي سري هري ڀڳوان جي مايا جي وش ۾ ٿي ڪري جڳت ۾ جنم مرتيو جي چڪر ۾ ڀٽڪندا رهندا آهن، ڀرمندا رهندا آهن. انهن جي لاء ڪجهه به چئي ڇڏڻ اسنڀو ناهي. اهڙا مورک ماڻهو ڪجهه به چئي ٿا سگهن. چئو هري رام. ڪوئي سمجهدار ماڻهو غلط ڪم ڪري ته پوء ماڻهو ان تي آڱر کڻندا آهن، ڪوئي پاڳل هجي ته چوندا آهن اري ته پاڳل ئي آهي، هن کي ته دماغ ئي ڪونهي. چئو هري رام. تهڙي طرح سان شو جي چون ٿا اهي مورک آهن، ڪجهه به چئي ٿا سگهن. جن کي وايوء جو روڳ ٿي ويو آهي، سن پات ان پات. جيڪي ڀوت جي وش ۾ ٿي آهن ۽ جيڪي نشي ۾ چور آهن، اهڙا ماڻهو ويچاري ڪري وچن نه ڳالهائيندا آهن، جن مها موهه روپي مدرا پي رکي آ، يعني موهه روپي جنهن کي نشو چڙهيل آ، انهن جي ڳالهين تي چوڻ تي ڪڏهن ڪن نه ڏيڻ کپي يعني ڌيان نه ڏيڻ کپي. چئو هري رام. پنهنجي هردي ۾ اهڙو ويچاري ڪري سندي ڇڏي ڇڏ. سري رامچندر ڀڳوان جي چرڻن جو ڀڄن ڪر. هي پاروتي! ڀرم روپي انڌڪار جي ناش ڪرڻ جي لاء سورج جي ڪرڻين جي سمان منهنجي وچنن کي ٻڌ. سوريه ڀڳوان ايندا آهن، انڌيرو ناش. ڀڳوان چون ٿا، اها ڪٿا ٻڌ، منهنجا وچن ٻڌ ته اگيان روپي انڌيرو به ناش ٿي ويندو. اس نج هردي ويچار. تج سنسي ڀج رام پد. سن گرراج ڪمار. भ्रम तम रवि कर बचन मम। सियावर राम चंद्र की जय। उमापति महा देव की पवन जय। सुत मान की बोलो जय। भाई। सर्व संतन की जय। सगुण ऐं निर्गुण में कुझु बि भेद कोन्हे। मुनि पुराण पंडित वेद सभु ईअं चवंदा आहिनि, जेके निर्गुण अरूप निरंग निराकार अलख यानी जेको प्रकट आहे सगुण साकार ऐं अजन्म आहे, उहो ई भक्तनि जे प्रेम जे वश थी करे सगुण स्वरूप धारण कंदो आहे। चओ हरे राम। जेको निर्गुण आहे उहो ई सगुण कीअं आहे? कीअं चवनि था जीअं पाणी ऐं ओले में भेद कोन्हे, ॿई पाणी ई त आहिनि। चओ हरे राम। ओला यानी बर्फ़ जा ओला किरंदा आहिनि, उहो चाहे पाणी, हिकिड़ो ठोस हिकिड़ो द्रव, लेकिन आहे त ॿिन्ही में जल, इन ॻाल्हि में कोई न आहे छल। इहो ई आहे निर्गुण सगुण जो हल। त बर्फ़ रूपी सम्झो सगुण साकार भॻवान आहिनि, पाणीअ रूपी द्रव त निर्गुण निरंकार, लेकिन आहिनि त हिकु ई। जीअं बर्फ़ बि पाणी आहे, जल बि पाणी आहे, तहिड़ी तरह सां निर्गुण बि राम, सगुण बि राम। चओ हरे राम, सीताराम, राधे श्याम, हे हरे हरे गोविंद, हरे नारायण, हरे कृष्ण, हे हरे, ओम राधे श्याम, ओम सीताराम, राधे गोविंद, राधा माधव, राधे कृष्ण, सीताराम, राधे श्याम। त जेको निर्गुण अरूप निराकार उहो ई अलख अव्यक्त अजन्मा भक्तनि जे प्रेम जे करे सगुण थी वेंदो आहे। कीअं? चवनि था जीअं जल ऐं ओलो, जंहिंजे नाले भ्रम रूपी अंधकार खे मिटाइण जे लाइ प्रभूअ जो नाम सूरज जे समान आहे। उन जे लाइ मोह जो प्रसंग चयो बि कीअं सघिबो? चई बि नथो सघिजे। चओ हरे राम। श्री रामचंद्र भगवान ही सत्य चित्त आनंद स्वरूप सूर्य आहिनि। उते मोह रूपी राति जो लवलेश बि कोन्हे, सुभाव सां ई प्रकाश रूप षडैश्वर्य युक्त भगवान आहिनि। उते त विज्ञान रूपी प्रातः काल बि न थींदो आहे। अज्ञान रूपी राति हुजे त विज्ञान रूपी प्रातः काल हुजे। भगवान त नित्य ज्ञान स्वरूप आहे। राम सच्चिदानंद दिनेसा, नहीं तह मोह निसालवलेसा, सहज प्रकाश रूप भगवाना, नहीं तह पुनि विज्ञान बिहाना। त श्री राम जी ही उहे ई निरंकार आहिनि, उहे परमात्मा बि आहिनि, उहे ब्रह्म बि आहिनि, ॿ आहिनि ई कोन, भॻवान त हिकु ई आहे। हर्ष शोक ज्ञान अज्ञान अहंकार अभिमान, इहे सभु जीव जा धर्म आहिनि, भॻवान जा न आहिनि। यादि रखिजो, इहे बंधन इहे विकार माण्हूअ में आहिनि, असां में आहिनि, इंसान में आहिनि, भॻवान में न आहिनि। हर्ख शोक ज्ञान अज्ञान अभिमान अहंता, इहे सभु जीव जा धर्म आहिनि। श्री रामचंद्र जी त व्यापक ब्रह्म परमानंद स्वरूप परात पर प्रभु ऐं पुराण पुरुष, इन ॻाल्हि खे सॼो जगत ॼाणंदो आहे। अरे उनजो कोई भॼन करे त ब्रह्म ज्ञानी बणिजी वेंदो आहे, उहो बि इन्हनि विकारनि जे पार हली वेंदो आहे। चओ हरे राम, मिठो राम, प्यारो राम, न्यारो राम, स्वीट राम। त जेके पुराण पुरुष प्रसिद्ध आहिनि, प्रकाश जा यानी ज्ञान रूपी रोशनीअ जा भंडार आहिनि, सभिनी रूपनि में प्रगट आहिनि, जीव माया जगत सभिनि जा मालिक आहिनि, स्वामी आहिनि, उहे ई रघुकुल मणि श्री रामचंद्र जी मुंहिंजा स्वामी आहिनि। ईअं चई करे शिव भॻवान उन्हनि खे मस्तक नवायो। चओ हरे राम, हर हर महादेव, हर हर महादेव, هر هر مهاديو. پرش پرسڌ پرڪاس نڌ پرگٽ پراور ناٿ. رگهوڪل مني مم سوامي سوئي، ڪهين سو نايئون ماٿ. سياور رامچندر ڪي جي، اماپتي مهاديو ڪي جي، پون ست هنومان ڪي جي، بولو ڀائي سرو سنتن ڪي جي جي جي. اگياني ماڻهو پنهنجي ڀرم کي سمجهندا ناهن ۽ اهي مورک ڀڳوان سري رامچندر تي الزام لڳائيندا آهن، آروپ لڳائيندا آهن. جيئن آڪاش ۾ بادلن جو پردو ڏسي ڪري اگياني ماڻهو ڇا چوندا آهن، اري بادلن سورج کي ڍڪي ڇڏيو. بادل ڪيترو سوريه ڀڳوان ڪيترا. مطلب اسان جي اکيون ڍڪجي ويون سورج ڀڳوان نه ڍڪجائن. اسان جي اکيون آهن ڪيتريون متيري جيتريون. ها ايتري سي ته اکيون. روشني ڪيتري آ. ها هاڻي ته ڪتاب پڙهڻ لاء چشما ٿا لڳن ٽيلي ويزن ڏسڻ جي لاء. انهن اکين سان ڏسنداسين اسان. ڍڪجي اکيون ويون ۽ چوندا آهن سوريه ڀڳوان ڍڪجي آيو. چئو هري رام. اسان به چوندا هئاسين ائين بچپن ۾. چئو هري ڪرشن. ته جيڪي اگياني ماڻهو ويچارا ائين ئي سمجهندا آهن. بادلن سان سوريه ڀڳوان ڍڪجي آ. بادلن سورج ڀڳوان کي ڍڪي ڇڏيو. ۽ جيڪي ماڻهو اک ۾ آڱر وجهي ڪري ڏسندا آهن ان کي سڀ شيون چندرما به ٻه نظر ايندا آهن. چوندا آهن اري ٻه ٻه چندرما. بچپن ۾ ائين ڪندا هوندؤ نه توهان ائين کيل ڪيا هوندؤ نه؟ نه ته وري ڪري ڏسجو بچپن واپس اچي ويندو. اک ٽيڙي ڪري ڏسجو سڀ شيون ٻه ٻه نظر ايندؤ. هري رام. ٻه آهن ڪونه. اسان اک دٻائي آ اک کي ڇيڙ ڇاڙ ڪئي آ اک کي دٻايو آ ته ٻه نظر ٿا اچن. ٻه آهن ڪونه. چئو هري رام. منگلو رام بديس مون پڙهائي ڪري آيو. ماڻس پڻس کي چوڻ لڳو ويو ته جادو ڏيکاريائون. ماتا پتا به سوچن ٿا 12 سال پڙهي آيو آ. ڪهڙو جادو؟ چيائين ڏسو هڪڙو ايپل ٻيو ايپل. هڪ سوپ ۽ ٻه. هڪ ۽ ٻه گهڻا ٿيا؟ ٽي ٿيا. چيائين ڏٺو ٻن مون ٽي ڪري ڇڏيا. هڪڙو هي، هڪ ٻيو هي، هڪ ۽ ٻه ٽي ٿيا ڪي نه؟ ويچاري ماتا ويچاري ڀولي ڀالي سمجهي ئي ڪونه. پڻس آيس، چيائين مان به ڪجهه سکيو آهيان. هاڻ هڪ ڪم ٿا ڪيون، هڪ سوپ تنهنجي ماڻي کائيندي، ٻيو مان ٿو کاوان، ٽيون جيڪو بچيو آهي اهو تون کائجان. هاڻي ڪاڏو ايندي ٻڌاء. چئو هري رام. جيڪي شيء آهي ئي ڪونه ته ڪاڏو ملندي؟ جيڪي شيء واستو ۾ جيتري آهي اوتري آهي. واستو ۾ آهن ئي ڀڳوان. اک اسان ئي دٻائيندا آهيون ته ٻه ٻه چندرما نظر ايندا آهن. ان لاء ته ٻه چندرما آهن ڀائي. هاڻي ان کي ڪير سمجهائي. هي پاروتي سري رامچندر جي وشي ۾ ان طرح موهه جي ڪلپنا ڪرڻ به ائين آ جيئن آڪاش ۾ انڌڪار، ڌوئون ۽ ڌول جو ڏسجڻ. آڪاش جيئن نرمل ۽ نرليپ آ، ان کي ڪوئي ميرو جا اسپرش نٿو ڪري سگهي، انهي طرح ڀڳوان سري رامچندر جي نتيه نرمل ۽ نرليپ آ. وشيون اندريون، وشيه وڪار، وشيه اندريون، اندرين جا ديوتا ۽ جيواتما، اهي سڀ هڪ جي سهائتا سان ئي هڪ ٿيندا آهن، چيتن ٿيندا آهن. وشيه ڪرن سر جيو سميتا، سڪل ايڪ تي ايڪ سچيتا. يعني اسان جي اندرين ۾ جيڪي شڪتي آهي انهي ڀڳوان جي آهي. ڳالهائڻ جي شڪتي به ڀڳوان جي آهي، ٻڌڻ جي به. ها، انهي جي ڪرپا آهي. سڀ اندريون انهي جي شڪتيء سان ڪم ڪري رهيون. بلب ائين جلندو بنا بجليء جي؟ پنکو هلندو بنا بجليء جي؟ نه هلندو نه. ته پاور ته هن ۾ اليڪٽرسٽي جو آهي ته اهڙي طرح سان اندريون ته آهن ڏسڻ جي ڊيل، ڪڏهن چيتنا ته ڪجهه نه ٿئي فيل. سڀ چيتنا ته ڀڳوان جي آهي هن ۾، ان جي شڪتيء سان ئي سڀ انگ ڪم ڪري رهيا آهن. چئو هري رام. اها چيتنا جڏهن نڪري ويندي آهي يعني آتم تتو ته شرير پيو هوندو آهي. ڪوئي اندريون ڪجهه ڏسي نه سگهنديون. آهي نه ڀائي. هري رام هري ڪرشن. ته وشيه اندريون اندرين جا ديوتا ۽ جيواتما اهي سڀ هڪ جي سهائتا سان هڪ. چيتن ٿيندا آهن. مطلب وشين جو پرڪاش اندرين سان، اندرين کي روشني ملندي آهي اندرين جي ديوتائن سان ۽ اندرين جي ديوتائن جو چيتن جيواتما سان پرڪاش ٿيندو آهي. هر اندرين جا الڳ الڳ مقرر ٿيل ديوتا اٿو. جي زبان تي اگني ديو جو واس آ. چئو هري رام. ۽ پاڻيء جي اندر اسان هلي ويندا آهيون ته ڳالهائي نه سگهندا آهيون. ها نه؟ کوهه ۾ تلاء ۾ سوئمنگ پول ۾ اندر وڃو ۽ ڳالهايو ڏسو ڪهڙي آواز ڪير ٿو ڪڍي ڪير ٿو ٻڌي. چئو هري رام. هر اندرين جا اڌشٺاتر ديوتا ٿيندا آهن. وشين کي پرڪاش اندرين سان ملندو آهي. ڪيئن؟ بڙيا ڀوڄن ٺهي ٿو. نڪ سان ئي ته سونگهي ڪري پتو پوندو آهي ماڻهوء کي. ها ته ٻٽالن جي ڪچريون ٿي ٺهن يا بيسڻ جي خوشبو ٿي اچي ته پڪوڙا ٿا ٽرڪجن. ها نه ڀائي. ۽ جنهن جي نڪ ئي بند آهي ان کي ته پتو ئي نه پوندو. ان کي ناليء جي مٿون آسن لڳائجوس. ها ناليء مٿون صندل رکيجوس، ٻيا ترائي تائي تراهي ڪري ڀڄي وڃن. هو مزي سان ويٺو هوندو. اري بدبو! چي ڪاٿي آ بدبو؟ ان جو نڪ ئي بند آ. ته وشين جو جيڪو انوڀو ٿيندو آ، اندرين سان ٿيندو آ ۽ اندرين کي شڪتي ملندي آ اندرين جي ديوتائن سان. وري اندرين جي ديوتائن جو چيتن تتو آتما سان پرڪاشت ٿيندو آ. انهي سڀن جو پرم پرڪاشڪ آ، جيڪو سڀن کي روشن ڪرڻ وارو آ، جيڪو سڀن کي شڪتي ڏيندو آ، اهو انادي برهم، ايوڌيا جو راجا ڀڳوان شري رامچندر اهي. بولو سياور رام. سڀ ڪر پرم پرڪاسڪ جوئي، رام انادي اوڌ پتي سوئي. هري رام. هي جڳت پرڪاش اهي. شري رامچندر جي ان جا پرڪاشڪ آهن. سڄي سنسار ۾ روشني آ ۽ روشني ڏيڻ وارا سوريه ڀڳوان آهن. ها نه؟ ته اهڙي طرح سان سڄي جڳت ۾ جيڪو پرڪاش آ اهو شري رام جيء جو آ. اهي مايا جا سوامي آهن ۽ گيان ۽ گڻن جا گهر آهن، ڌام آهن. جن جي شڪتيء سان موهه جي سهائتا پائي جڙ مايا به سچ جهڙي ڀاسندي آ. محسوس ٿيندي آ. جيئن سيپ ۾ چانديء جي، سورج جي ڪرڻين ۾ پاڻيء جي بنا ٿئي به پرتيت ٿيندي آ. سمجهو ٿا؟ سورج جي ڪرڻن ۾ پريون کان ائين لڳندو آ پاڻي آ. ريتيء تي پئي ته اها ائين لڳندو آ ندي هلي رهي آ. هوندو ناهي پر نظر ايندو آ، پرتيت ٿيندو آ. حالانڪ اها پرتيتي ٽنهي ڪالن ۾ ڀوت ڀوشيه ورتمان ۾ ڪوڙي آ. تڏهن به انهي ڀرم کي ڪوئي هٽائي نه ٿو سگهي. چئو هري رام هي هري. رجت سيپ منهن ڀاس جم جٿا ڀانو ڪر باري. جدپي مرشا تنهن ڪال سوئي، ڀرم نه سڪي ڪو ٽاري. سياور رامچندر ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي، پون ست هنومان ڪي جئي، بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. سيتارام. انهيء طرح سنسار ڀڳوان جي سهاري رهندو آهي، حالانڪ هي استيه تڏهن به دک ته ڏيندو ئي آهي. ها، آهي به ڪوڙو پر دک به ڏيندو آهي. جهڙي طرح سپني ۾ ڪوئي سر ڪٽي وٺي ته جيستائين سپنو ڏسندا آهيون، ڀلي جيئرا به رهندا آهيون، ليڪن ڀؤ ته ٿيندو آهي. اندر ئي اندر هاهاڪار مچي ويندو آهي. ڪڏهن ڪڏهن ننڊ ۾ ماڻهوء کي پسينا اچي ويندا آهن، هٿ پير هلڻ لڳندا آهن، ڪوئي ڇڙڪ ڀري وٺندو آهي. ها، جيستائين جاڳي، تيستائين ڀؤ ٿيندو آهي. بنا جاڳڻ جي دک دور نه ٿيندو آهي. هي پاروتي جنهن جي ڪرپا سان ان طرح جو ڀرم مٽي ويندو آهي، اهي ئي ڪرپالو سري رگهوناٿ جي آهن، جنهن جو آدي ۽ انت ڪنهن نه سمجهيو آهي. ويدن پنهنجي ٻڌيء سان انومان ڪري هن طرح ان جي مهما ڳائي آ. ڇا ٿا چون ويد ڀڳوان ته اهو برهم بنا ئي پيرن جي هلندو آ، بنا ئي ڪنن جي ٻڌندو آ، بنا ئي هٿن جي ڪئي طرح سان ڪم ڪيندو آ. ۽ بنا منهن زبان جي ئي ڇهن ئي رسن جو آنند وٺندو آهي ۽ بنا ئي آواز واڻيء جي ڏاڍو سٺو وڏو وقت آهي. بنا ئي شرير توچا جي اسپرش جو انوڀو ڪندو آهي. بنا ئي اکين جي ڏسندو آهي. بنا ئي نڪ جي خوشبو وٺندو آهي. گند سونگهندو آ، ان برهم جي ڪرڻي سڀ طرح سان اهڙي الوڪڪ آ ڪي جنهن جي مهما چئي نه ٿي وڃي. جنهن جو ويد ۽ پنڊت هن طرح ورڻن ڪندا آهن ۽ مني جنهن جو ڌيان ڪندا آهن، اهو ڪير آ؟ ويد جنهن کي چون ٿا، بنا هٿن پيرن جي ڏسندو، ٻڌندو، ڪنن، نڪ جي سونگهندو آ، هلندو ڦرندو آ، اهو ڪير آ؟ چون ٿا، اهو ئي دشرٿ بابا جو راج ڪمار، ڀڳتن جو هتڪاري، ايوڌيا جو سوامي ڀڳوان سري رام چندر آ. بولو سياور. بن پد چلئين سنئين بن ڪانا. ڪر بن ڪرم ڪرين بڌي نانا. آنن رهت سڪل رس ڀوڳي. بن باني بڪتا بڻ جوڳي. تن بن پرس نين بن ديکا. گرهه ۽ گرهان بن باس اسيشا. پسي سڀ ڀانتي الوڪڪ ڪرني. مهما جا سجائي نهين ڀرني. جنهن ام گاوهين ويد ٻڌ. جاهي ڌرهين مني ڌيان. سوئي دسرٿ ست ڀڳت هت. ڪوسل پتي ڀڳوان سياور رامچندر ڪي جي اماپتي مهاديو ڪي جي پون ست هنومان ڪي جي بولو ڀائي سرو سنتن ڪي جي. ائين سمجهو رام ئي ڀڳوان آ، رام ئي برهم آ، سري رام ئي پرماتما آهي، رام ئي ايشور آ، اور رام ئي دشرٿ نندن ڀڳوان شري رام آ. ٺيڪ آ. بولو سياور رام چندر ڪي. 118 دوها ماما وشرام ٿيندا پيا آهن اهي 118. شري رام جئي رام شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. بولو شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي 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 رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. هري رام. هري رام. گرو ارجن ديو مهاراجن جي ٻاڻي، گرباڻي، پرڀو توهان جي ڀروسي مون کي توهان جو پريم مليو آ، توهان جي ڀڳتي ملي آ. اسان ڀليل آهيون، اسان جي ڀل چڪ پنهنجو ٻالڪ سمجهي کشما ڪيو. چوڻ ۾ سرل ٿو اچي ته پرڀو سڀ ڀلو آ، ليڪن مڃڻ ۾ ڏاڍي تڪليف اهي. تون ڪرپا ڪر. سهيلا ڪهن ڪهاون، چوڻ چوائڻ ۾ ڏاڍو سرل آ، ليڪن تنهنجو ڀاڻو مڃڻ، ان تي راضي رهڻ، اها شڪتي تون ڏي. مون کي تنهنجي مٿو ماڻ آ، مون کي تنهنجو اڀيمان آ. تون ڪرپا ڪر ته مان پاڻ کي سڃاڻان. سڀ جي اندر، سڀ جي ٻاهر تون ئي ته آهين. هي منهنجا پتا، مان تنهنجي مهما نٿو سمجهان. اسان جا ٻنڌن کول. سنتن سان منهنجو پريم بڻجي اچي. ٺاڪر ديالو ٿيا ڪرپالو. اسان جو اچڻ وڃڻ جنم مرڻ ڪٽيون. ستگرن سان ملي ڪري اسان ڀڳوان کي سڃاتوسين. اهو هن ٻاڻيء جو گرٻاڻيء جو ڀاء آ. بولو گرو نانڪ ديو ڪي جي. تيري ڀروسي پياري مين لاڏ لڏايا. تيري ڀروسي پياري مين لاڏ لڏايا. ڀولي چوڪي بارڪ تون هر پتا مايا. تيري ڀروسي پياري مين لاڏ لڏايا. گوپال دامودر دين ديال دک ڀنجن پورن ڪرپا. گوپال دامودر دين ديال دک ڀنجن پورن ڪرپا. سهيلا ڪهن ڪهاون تيرا بکم ڀاون. هئو ماڻ تاڻ ڪرون تيرا هئو جانو آپا. سڀ هي مد سڀ تي ٻاهر بي محتاج باپا. ڀولي چوڪي بارڪ تون هر پتا مايا. تيري ڀروسي پياري مين لاڏ لڏايا. تيري ڀروسي پياري مين لاڏ لڏايا. پتا هو جانو ناهي تيري ڪون جگتا. بنڌن مڪت سنتو ميري راکي ممتا. ڀئي ڪرپال ٺاڪر رهيو آوڻ جاڻا. گر ميل نانڪ پار برهم پڇاڻا. ڀولي چوڪي بارڪ تون هر پتا مايا. تيري ڀروسي پياري مين لاڏ لڏايا. پتا مايا. تيري ڀروسي پياري ها مين لاڏ لڏايا، تيري ڀروسي پياري مين لاڏ لڏايا. گوپال دامودر دين ديال دک ڀنجن پورن ڪرپا. گوپال دامودر دين ديال دک ڀنجن پورن ڪرپا. گوپال دامودر دين ديال دک ڀنجن پورن ڪرپا. هي گوپال دامودر دين ديال دک ڀنجن پورن ڪرپا. دک ڀنجن پورن ڪرپا. ها دک ڀنجن پورن ڪرپا. بول گرو نانڪ ديو ڪي جئي. هري رام هري ڪرشن هي هري شري ڪرشن گوبند. چون ٿا ڀڳوان ڪاٿي رهندا آهن؟ ڀڳوان اسان جي شرڌا ۾ رهندا آهن، اسان جي اندرين ڀاو ۾ رهندا آهن. ڀڳوان ائين ته سرو وياپڪ آهن، پر ڀڳوان ڪاٿي آهن؟ ڀڳوان نه پٿر ۾ آهن، نه ڀڳوان سون ۾ آهن، نه ڀڳوان پيتل ۾ آهن، نه ڀڳوان پلاسٽر آف پيرس ۾ آهن. ڀڳوان توهان جي هردي جي انهي پوتر شرڌا ۾ آهن. هر جڳهه تون پرڪٽ ٿي ٿا سگهن. کنڀي ۾ ڪڏهن ڀڳوان هوندا آهن؟ ٻڌايو، کنڀي مون پرڪٽ ٿيا؟ ڇو جو پرهلاد جي شرڌا پڪي هئي. چئو هري رام. ڏسو نه شاشوت وچن آهن، گيتا جا وچن آهن سري ڪرشن جا. شرڌا ساتوڪ هجي، شرڌاوان لڀتي گيانم. هڪ ئي وچن کي پڪڙي وٺو ٻيڙو پار. چئو هري ڪرشن، هي هري، هري گووند، هري نارائڻ. ڏسو ڪئي ڀڳتن نقلي گروء ۾ اصلي شرڌا رکي ٻيڙو پار ٿي ويو. ڪٿا ٻڌندا آهيو نه ويراڳوتي ٻائيء جي، ٻيا به اهڙا ڪئي پرسنگ ايندا آهن. ۽ ڪئي ماڻهن اصلي گروء ۾ نقلي شرڌا رکي ته انهن جو ٻيڙو پار نه ٿيو، اهي ٻڏيا به نه، ڇو جو ٿورو گهڻو به جيڪو سنگ ڪيائون، انهن کي اهو لاڀ مليو، پر اهي نه پائي سگهيا اصلي گروء مان. هڪڙا ئي گرو ها پانڊون جا به، هڪڙا ئي گرو ها ڪورون جا به. پانڊو ڪاٿي پهچي آ؟ آها! سري ڪرشن ڀڳوان بيهي رهيا اچي اتي، بنا يڌ لڙي ۽ پورو جيتائي ڇڏيم. ۽ ڪورو ڪاڏي هلي آ؟ هڪ به ڀاء نه بچيو انهن جو. چئو هري ڪرشن، هي هري. انهي ڪري ڀائي اپني ڀڳتي نڀاء، ٺاڪر آيو آ. تون پنهنجي ڀڳتي نڀاء، پنهنجو ڀڄن ڪر. در نه ڇڏ پرڀوء جو، پرڀوء جي شرڌا نه ڇڏ، سڪ نه ڇڏ. بابا جن چوندا نيم ڪندي ڪندي پريم اچي ويندو آ، نڀائيندو اچ، اپني ڀڳتي نڀاء. ٺاڪر آيو آ. شرڌا رکي ايندا آهن جيڪي، انهن جا سچ ۾ دک دور ٿيندا آهن. مان لو دک لکيل آ قسمت ۾ ته ايڏي شڪتي ملندي آ ڪي اهو مسڪرائيندو رهندو آ، ان کي فرق ئي نه پوندو آ. اهو به ته دک دور ڪرڻ آ. اسان سمجهي نه ٿا سگهون. چئو هري رام هري ڪرشن. ايڏي شڪتي ڀڳوان ڏيندا آهن. ائين ناهي ڪي اسان جو دماغ جيئن هلي ٿو اسان ڀڳوان کي نچائڻ لڳون، جيئن جيئن ڀڳوان کي چئون تيئن تيئن ڀڳوان ڪندي وڃي. اهو ڀڳتي ناهي. ڀڳوان ضرور ڪرپا ڪندا آهن بس هي تلسي پرتيت ايڪ پرڀو مورت ديامئي. تون ڪرپا ئي ڪندو آن بس ايترو ڀروسو ڪافي آ. شرڌا اها ناهي ڪي جيئن مان چوان اونئين ڀڳوان ڪن. شرڌا اها آهي ڪي تون جيڪو ڪندين اهو ئي سٺو آ. اها شرڌا آهي. چئو هري ڪرشن. سنڌي سماج جا پيارا سهڻا ڪوي موتي رام جن ٿيا آهن. اچو هڪڙو ڀڄن انهن جو. ڏاڍي پياري ڌن جگجيت سنگهه صاحب جن جي ڀڄن سنڌي. راڳ يمن. راڌي گووند راڌي شيام. راڌي گووند راڌي شيام. من موهن مڌسودن. راڌي گووند راڌي شيام. نيري گري نيري سا پ م گ م ري گ نيري گري نيري سا. آيس مان آس رکي منهنجي آش پڄائيندين. آيس مان آش رکي منهنجي آش پڄائيندين. مالڪ تون مهر ڪري دک درد مٽائيندين. مالڪ تون مهر ڪري درد مٽائيندين. آيس مان آس رکي منهنجي آش پڄائيندين. آيس مان آش رکي منهنجي آش پڄائيندين. مالڪ تون مهر ڪري دک درد مٽائيندين. مالڪ تون مهر ڪري دک درد مٽائيندين. راڌي گووند گهنشيام. راڌي گووند گهنشيام. راڌي گووند گهنشيام. هي راڌي گووند گهنشيام. هي هري راڌي گووند گهنشيام. هي راڌي گووند گهنشيام. جاچي مون ڏٺو جڳ کي سڀ سنگي سوارٿ جا. جاچي مون ڏٺو جڳ کي سڀ سنگي سوارٿ جا. خود غرض زماني ۾ مٽ مائٽ مطلب جا. خود غرض زماني ۾ مٽ مائٽ مطلب جا. بن مطلب تون آهين اچي ڀال ڀلائيندين. آيس مان آس رکي منهنجي آش پڄائيندين. مالڪ تون مهر ڪري دک درد مٽائيندين. تنهنجي دواري تان داتا مون سڀ ڪجهه آ پاتو. تنهنجي دواري تان داتا مون سڀ ڪجهه آ پاتو. احسان آهن تنهنجا مون هڪ ڀي نه گڻ ڄاتو. احسان آهن تنهنجا مون هڪ ڀي نه درياتو. جي راج رکي پهرين تيئن توڙ نڀائيندين. آيس مان آس رکي. منهنجي آس پڄائيندين. راڌي گووند گهنشام. هي راڌي گووند گهنشام. ڪيا ڏوهه اٿم ڀاري، آهيان بيشڪ ڏوهاري. ڪيا ڏوهه اٿم ڀاري، بيشڪ ڏوهاري. ڪر معاف مندائن کي، تو در تو ڀانجاري. ڪيا معاف مندائن کي، هي هري. تو در مان تو ڀاري. عيبن کان ڪري آجو، منهنجو ڀاڳ ڀلائيندي. آيس مان آس رکي، منهنجي آس پڄائيندي. راڌي گووند گهنشام. هي راڌي گووند گهنشام. هي هري. راڌي گووند گهنشام. هي راڌي گووند گهنشام. سک جي ڏيندي سائين، لک ٿورا ڀائيندس. سک جي ڏيندي سائين، لک ٿورا ڀائيندس. دک ۾ نه ڪڏهن موتي، مان دل کي لاهيندس. دک ۾ نه ڪڏهن موتي، مان دل کي لاهيندس. هر رنگ ۾ خوش رهبو، جنهن حال هلائيندي. آيس مان آس رکي، منهنجي آش پڄائيندي. مالڪ تون مهر ڪري، دک درد مٽائيندي. آيس مان آس رکي، منهنجي آش پڄائيندي. مالڪ تون مهر ڪري، دک درد مٽائيندي. راڌي گووند گهنشام. هي راڌي گووند گهنشام. شري راڌي گووند گهنشام. شري راڌي گووند گهنشام. بولو راڌا ماڌو ڀڳوان ڪي جئي. ستگرديو ڀڳوان ڪي جئي. هري رام مٺو رام پيارو رام نيارو رام سيتا رام. اچو ڀائي هاڻي ٿورڙو سمي بچيو آ ته اسان کي ڇا ڪرڻو پوندو؟ رام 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 سيتا رام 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 رام. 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 رام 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 سيتا رام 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 رام. رام رام سيتا رام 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 رام. رام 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 سيتا هري بول. رام رام رام. رام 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 سيتا رام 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 رام. رام رام بول پياري رام رام رام. رام رام بول پياري رام رام رام. راڌي راڌي بول پياري راڌي راڌي شام شام. راڌي راڌي چئو ڀائي. بول پياري راڌي راڌي شام. هر جئي جئي هنومان پياري جئي جئي هنومان. جئي جئي هنومان پياري جئي جئي هنومان. او بجرنگ بلي او پياري بجرنگ بلي. بجرنگ بلي او پياري بجرنگ بلي. او امبي امبي ماں ميري جگدمبي ماں ماں. امبي امبي ماں ميري جگدمبي ماں. او امبي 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 ماں جگ جگ جگدمبي ماں. امبي امبي ماں ميري جگدمبي ماں. جئي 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 تلسي ماتا پياري پياري تلسي ماتا پياري. جئي جئي تلسي ماتا پياري پياري تلسي ماتا پياري. جئي جئي ڌرتي ماتا پياري جئي جئي گئو ماتا. جئي جئي تلسي ماتا پياري جئي جئي گئو ماتا. تو راڌي راڌي بول او پياري راڌي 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 شيام. راڌي راڌي بول پياري راڌي راڌي شيام. بول راڌي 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 راڌي. راڌي راڌي ڀائو ڀاڀي راڌي راڌي راڌي. او باندر مندي. راڌي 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 راڌي. راڌي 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 راڌي. راڌي. راڌي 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 جئي جئي شري راڌي ورنداون شيام سندر جگت گرو هري اوم. هري اوم. ڪه هنومنت بپتي پرڀو سوئي، جب تب سمرن ڀجن نه هوئي. هري اوم ڀور ڀوء سوه تتسوتر وريڻيم ڀرگو ديوسيا ڌيمهي ڌيو يو نه پرچوديات. اوم شانتي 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 اوم. بولو شري جگدمبي ميا ڪي جي. ڌرم ڪي اڌرم ڪا پراڻيو ۾ وشو ڪا هر هر مهاديو جو بولي سو تري جگت گرو شري چندر هري. بولو ورنداون. سيتا رام جي لڪشمن جي ڀرت جي شتروگهن جي شري هنومان. بولو جگدمبي شري انپورڻا آج ڪي ڪٿا وشرام هوت هي شري رام لڪشمڻ جانڪي سياور رام چندر ڪي جي اماپتي مهاديو ڪي جي پون ست هنومان ڪي جي بولو ڀائي سرو سنتن ڪي آيو لال سڀئي چئو جهولي جهولي جهولي. وي وي واڻي وي وي ڀائيا جي واڻي ٻڌو. جن ڪي درشن ڪي نهين the جا سڪتي ڪوئي اپما. راڌا رمڻ ميري آج ڀوڳ لگائين گي اپما. هري رام پرساد سويڪار ڪيو ڀائي. ڪارتڪ ڪٿا گهڻي بجي هلندي آ؟ شام جو ڇهين کان اٺين؟ صبح جو ڇهين کان اٺين. مهرباني ڪري حاضري لڳائجو. آڙي پاڙي وارن جا در ڀڃي وٺي اچجو سڀن کي ته انهن جو ڀلو ٿئي. جيئن تيئن ڪري ها ناشتو واشتو ڪرائي چانهه پياري انهن کي نئين ڊريس وٺي ڏئي به وٺي اچون جيئن تيئن ته انهن جو ڪلياڻ ٿئي. بولو ڪارتڪ ڀڳوان ڪي جئي شري ڪرشن.